ایں خاموش جیڑھے پہاڑ ہن، اے خدا دی گواہی ݙیندے پن جو بھئی او وحدہ لا شریک ہے، او خدا ہے، جیڑھا ݙیکھو ساکوں بݨائے۔ اے آبشار گزردی پئی ہے، اے اسٹیل دا پل ہے جیڑھا تساں ݙیہدے پیو۔ ݙیکھو دوستو، شام the time ہے، بالکل سناٹا ہے۔ اے پہاڑ، اے چشمے پاݨی دے۔ خیبر پختونخوا دی پولیس کوں سلام ہے، سلوٹ مریندوں اوکوں، اتھوں دی فوج کوں سلوٹ مریندوں جیڑھے نوجوان کھڑے ہن۔ اے دوستو، میݙا شیر دل کھڑے، اے وی تھک چکے، لمبا سفر مارا ہے، ہمت کیتی اس، دھوکا کینسی ݙتا۔ بخیر دوستو، ویندے پیوں ہݨ ریسٹ کریندوں۔ جی دوستو، 7 وڄ تے 15 منٹ تھی ڳئے ہن۔ اساں 15 کلومیٹر دی دوری دے اتے مکان گھدے سے تے اساں ریسٹ کریندے پیوں۔ انشاءاللہ ولا سویرے سفر کریسوں تے ہݨ ریسٹ کریندوں۔ 300 کلومیٹر ماری کھڑوں سفر۔ تے اے جیڑھا کمرہ ہے اساں گھدے سے، اے تلے گھدے سے اساں۔ میں آ رہا ہوں۔ اے تلے والا کمرہ گھدے سے اساں۔ ہائے، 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 ہائے۔ دوستو، تھک ڳیوں ٻہوں۔ اے سامݨے دے نظارے ہن۔ تے زور دے تھک ڳیوں، 300 کلومیٹر مار آیا میں سفر۔ ہݨ ریسٹ کرینداں، سویرے ولا جیڑھا نا ول سفر والے پاسے نکلساں، ول ویساں میں ہیں والے پاسے، ناران، کاغان، بابو سر ٹاپ۔ تے اے کمرہ ہے دوستو، بجلی ڳئی۔ اے بیڈ والا ہے۔ اے کمرہ ہے ساݙا، کمرہ بہترین ہے، اچھا ہے، قالین لڳا پئے، بہترین ہے۔ جی دوستو، خدا دی قدرت ݙیہدے پیو، 6 وڄ تے 42 منٹ ہے۔ خدا دی خدائی ݙیکھو، اگر خدا ڳولݨے تاں اے ݙیکھ سڳدو، ہوندی بݨائی ہوئی چیزاں، اے پہاڑ، اسمان، اے چرند پرند، درخت۔ دوستو، 6 وڄ تے 42 منٹ ہن تے میں مالا کنڈی دے علاقے چوں گزردا پیاں۔ اے کاغان کنوں تقریباً 20 کلومیٹر اساں پچھی تے ودے سے۔ 20 کلومیٹر کاغان کنوں اساں پچھی تے ودے سے۔ ہݨ ویندے پیوں اݙے کاغان والے پاسے۔ تے میں آکھے دوستیں کوں اے شام والا ویو ݙکھا گھناں، کیونکہ ٻہوں ہی خوبصورت ویو ہے، اے ݙکھاوݨ لازمی ہے۔ دوستو، تہاکوں پتہ ہے میں علاقے وسیب ݙکھیندا رہ وینداں۔ تے میں پل توں گزردا پیاں، اے آبشار گزردی پئی ہے، اے اسٹیل دا پل ہے جیڑھا تساں ݙیہدے پیو۔ ہک کراس بݨائے نے، اتوں تلوں دریا ہے، آبشار ہے، تے رستہ ہک بݨائے نے اسٹیل دا گزرݨ واسطے۔ اے ہوٹل وی ہن تے مچھی شچھی ملدی ہے۔ ٹراؤٹ مچھی، ٹراؤٹ کوئی لکھیا کھڑے۔ کوئی میرے خیال ہے مہنگی مچھلی ہے اتھاں کر۔ تے ٹراؤٹ مچھی ملدی ہے اتھاں کر۔ اے خدا دی خدائی ݙیکھو، ایں خاموش جیڑھے پہاڑ ہن، اے خدا دی گواہی ݙیندے پن جو بھئی او وحدہ لا شریک ہے، او خدا ہے، جیڑھا ݙیکھو ساکوں بݨائس۔ اے اساں انہیں دیاں نشانیاں ہیسے۔ اے مالاکنڈ، ہاں، مالاکنڈ؟ ہاں، مالاکنڈی، مالاکنڈی۔ اے ݙوجھا ہݨ آندا پئے وے، اے پل اسٹیل دا۔ اے اوہو دریا کراس کر تے اساں ویسوں۔ تلے دریا ہے۔ تے ایہو پہاڑیں والا پاݨی جیڑھا گزردا پئے۔ اے اسٹیل دا پل ہے وے۔ وݙی گݙی اتھوں کائنی ٹپݨ ݙیندے۔ چھوٹیاں گݙیاں اتھوں کر مہران تھی ڳئی تے کلٹاس تے ٻیاں وݙیاں جیہیں کہ جے او نی ٹپݨ ݙیندے۔ خدا دی خدائی ݙیکھو، شام the time ہے، اندھارا تھیندا ودے تھوڑا تھوڑا تے میں سفر کریندا پیاں۔ ٹراؤٹ فش چکن کڑھائی، کوئی مہنگی میرے خیال ہے، اتھاں ماکھی وی ملدی ہے تے ٹراؤٹ فش او وی اتھاں کھویندن، مہنگی مچھلی ہوندی ہے۔ تے ݙیکھو دوستو، شام the time ہے، بالکل سناٹا ہے۔ اے پہاڑ، اے چشمے پاݨی دے خدا دی گواہی ݙیندے پن جو بھئی او خدا ہے جئیں ساکوں بݨائے، اساں وی اوندی تخلیق ہوں۔ ماشاءاللہ، میݙا سفر رواں دواں ہے۔ ہریالی ٻہوں ہے، درخت ہن، اے توڑ تک جے تک دید پوندی ہے، درخت ہی درخت ہن دوستو۔ اے پہاڑ ݙیکھو تساں، جیڑھے اساں مری، ݙیکھو کتنا جھکی جا ہے۔ او تیری خیر، جانور ودن تھے اتھاں کے ڳویں ودیاں آندیاں۔ ولا اپݨے گھریں اچ ول ویندے، نال نال انہاں دے گھر ہوندے۔ نہ کوئی نال ہوندے انہاں دے تے نہ۔ دوستو، وݙیاں اچیاں چڑھائیاں ہن۔ موٹر سائیکل جے جیݙا ہووے اوندی کت نکل ویندی ہے۔ ٻہہ ویندے موٹر سائیکل خود۔ تے 18 کلومیٹر بقایا ہن بچے، 18، 20 کلومیٹر ناران۔ رات اساں اتھائیں کر ہوٹل کوئی گھنسوں، اتھاں رہسوں۔ ناران دے وچ ارادہ ہے۔ تے سویرے جے نہ اٹھی ویسوں، ول بابو سر ٹاپ تے کاغان، کاغان بابو سر ٹاپ تے بٹہ کنڈی تے سکردو، ایں پاسے اساں نکل ویسوں۔ اے ݙیکھو سو دوستو، عوام گھٹ آندی ویندی پئی ہے، کیونکہ ٹائم جیڑھا ہے نا، ہݨ بیگاہ تھی ڳئے، اندھارا تھیندا پئے ہی ساکوں، تے عوام گھٹ ڳئی ہے۔ اڄ سویرے میں آیا ہم، اسلام آباد پہنچیا، میں مری وغیرہ ایں کوں ایکسپلور کر گھدے تے تقریباً 300 کلومیٹر میں سفر کر چکیا۔ 300 کلومیٹر میں سفر کر چکیا۔ اے ہوٹل ہن اتھاں کر، ݙیہدے پیو سو، اتھاں لوک رہندن کرائے تے گھن تے۔ پٹرول جیڑھا نا اتھاں تھوڑا جا ایرانی ہوندے، پتہ کیا ہے۔ بقایا دوستو، ہک ڳالھ ݙسݨ بھل ڳیا تہاکوں۔ اتھوں دی پولیس کوں سلوٹ ہے، اتھوں دی پولیس کوں، خیبر پختونخوا دی پولیس کوں سلام ہے، سلوٹ مریندوں کوں۔ اتھوں دی فوج کوں سلوٹ مریندوں، جیڑھے نوجوان کھڑے ہن۔ ماشاءاللہ انہاں دا ٻہوں اچھا بہیو ہے، ٻہوں ہی اچھا پروٹوکول ݙیندن، پیار نال الیندن، سلام کریندن، ہتھ ملیندن۔ میں آکھیا اللہ دی قسم، دل آہدے انہیں نوجوانیں کوں سلوٹ مریجے۔ بقایا وی اساں علاقے ݙٹھی ودوں، لیکن اتھوں دی پولیس کوں، فوج کوں، نوجوانیں کوں جیڑھے کھڑے ہن، انہیں کوں سلام ہے انہیں دا، خیبر پختونخوا والے پولیس کوں، فوج کوں سلام ہے۔ انہیں دا ٻہوں اچھا بہیو ہے۔ انسان کوں انسان سمجھدن، اوکوں اچھی طرح تے گائیڈ کریندن، انہیں کوں سلام ہے۔ اے ہے نوری ویلی ٹریک، نارکلی نیلا میڈوز۔ اے ٹاپ ہے اتھاں جیاں کیجے۔ تے ناران رہ ڳئے وے 47 کلومیٹر تے کاغان 24 کلومیٹر۔ بس دوستو، اے 4 کلومیٹر سفر کریندوں تے اتھائیں کوئی ہوٹل پکڑ گھنوں۔ تساں ݙیہدے پیو سو اے کتنا جھکی جا ہے۔ ݙیکھو گاݙیاں آندیاں پن۔ اے اساں اتھاں کر بریکاں مار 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 تے ہک دفعہ لیدر ختم تھی چکے، ترٹ ڳئے وچ لیدر، اے ولا تے چڑھ ونڄیندے۔ اے چاڑھی ݙیکھو بھلا دوستو، اتھاں سپیڈ ݙیوݨی پوندی ہے موٹر سائیکل کوں، موٹر سائیکل دی چس نکل ویندی ہے۔ اے تیری۔ بقایا دوستو، لو تھی ڳیا، ویڈیو کوں لائک کریسو، چھک شیئر کریسو، اچھے اچھے کمنٹ کریسو، میݙے یوٹیوب چینل کوں سبسکرائب کریسو۔ بقایا لو تھی ڳیا، ولا وی ریکویسٹ ہے، میݙے یوٹیوب چینل کوں وکھرا ولاگر کوں سبسکرائب کریسو، بیل آئیکن کوں دبا چھوڑیسو۔ اللہ حافظ، میں سفر کرݨے دوستو، اللہ حافظ۔